ھازىر نيۇ يوركتا ئۆتكۈزۈلىدىغان بىر ئەركىنلىك لوڭقىسى پۇتبول مۇسابىقىسى مەسىلىسى كۈن تەرتىپتىغۇ ھازىر، ئىلشات ئەپەندىم. توغرا. بۇنى ئەلۋەتتە سىلەر ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا بۇنىڭ تەشۋىقاتىنى قىلىۋاتىسىلەر. شۇنىڭ ئۈچۈن ئالدىمىزدىكى مۇشۇ نيۇ يوركتا ئۆتكۈزۈلىدىغان مۇسابىقە ھەققىدە، ئۇنىڭكى ئۆتكۈزۈلۈش تارىخى، قانداق تاللانغانلىقىڭلار ھەققىدە ۋە خەلقىمىزدىن نېمە تەلەپ قىلىدىغانلىقىڭلار ھەققىدىمۇ بىراز كۆرۈرمەنلىرىمىزگە مەلۇمات بەرگەن بولسىڭىز. خوش. ئالدىدا يەنە بىر قېتىم ئەسسالامۇئەلەيكۇم. مۇشۇ كۆرۈرمەن بارلىق قېرىنداشلىرىمىزغا شەرقىي تۈركىستان پۇتبول جەمئىيىتىدە سالام. بۇ مۇسابىقىنىڭكى قىلىشتىكى مەقسەت ناھايىتى ئېنىق. يەنى سىياسىي جەھەتتە ئۆزىمىزنىڭكى كىملىكى، خەلق، پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش ۋە خىتايغا قارشىلىقىمىزنى بىلدۈرۈش يەنە بىر قېتىم. بولۇپمۇ نېمىشقا 5-ئايدا بولدى دېگەن ۋاقتىدا، ھەممىمىز بىلىمىز، بۇ يىلى، 2026-يىلى يازدا دۇنيا لوڭقىسى ئامېرىكا، كانادا، مېكسىكودا بولىدۇ. يەنى بۇ دېمەك، پۈتۈن دۇنيادىكى مېدىيا، دۆلەت رەھبەرلىرى دېگەندەك ھەممە ئادەمنىڭ كۆزى شۇ ئامېرىكا تەرەپتە بولىدۇ. شۇنىڭغا مۇشۇنداق بىر كاتتا پۇرسەتتىن بۇرۇن بىز مۇشۇ ئۆزئارا بىر دوستلۇق شەكلىدە بىر تۇرنۇۋا ئوينىغاچ، ھەم ئۆزىمىزنى تونۇتايلى، بىزنىڭ يەنە مەۋجۇتلۇقىمىزنى، بىزگە بولۇۋاتقان زۇلۇملارنى مۇشۇ پۇتبول مۇسابىقە ئارقىلىق كۈچىمىزنىڭ بېرىچە مۇشۇ مېدىياغا ۋە شۇ ئامېرىكا خەلقىگە ۋە نۇرغۇن مېدىياچىلارغا تونۇتايلى دېگەن بىر مەقسەتتە بىزنى چاقىردى. شۇ بىزمۇ ئەلۋەتتە بۇ پۇرسەتنى ياخشىكەن، مۇھىمكەن، ھەر قانداق جەھەتتە مۇھىمكەن دەپ شۇنىڭغا قاتناشتۇق. چۈشەندىم. كۆپ رەھمەت. يەنى بۇ مۇسابىقە ھازىر 29، 31 ماي. 29، 31 ماي. 28دىن باشلايدۇ. 28دىن باشلاپ 31-مايغىچە نيۇ يوركتا ئۆتكۈزۈلىدۇ. توغرا. ھازىرغىچە، ئەلۋەتتە، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئۇچۇرلىرىڭلارنى، چاقىرىقلارنى كۆردۇق. ھەم ھازىر ئېھتىياجلىق بولغان، يەنى بۇ شەرقىي تۈركىستان ئۇلۇسال پۇتبول كوماندىسى ھازىر ئەڭ ئېھتىياجلىق بولۇۋاتقان نەرسە نېمە؟ كۆرۈرمەنلىرىمىز بۇنىمۇ بىلسە ئاندىن كېيىن. ئەلۋەتتە. بۇ مۇھىم نېمە ئېھتىياج دېگەن دېيىشتىن بۇرۇن، باشتا بىر بارلىق خەلقىمىز مۇشۇنداق تېلېۋىزور قاناللار ئارقىلىق، رادىيولار ئارقىلىق بۇ ئۇلۇسال كوماندا زادى قانداق بىر پۇتبول كوماندا، بۇ ئادەتتىكى بىر پۇتبول كوماندىمۇ يا نېمە دېگەننى چۈشىنىش كېرەك. خوش، خوش. بۇ خۇددى سىز ئۆزىڭىز تۈركىيەدە ئوخشاش، تۈركىيەدىكى مىللىي تاكىم دەيدىغۇ تۈركچە. ھە، ھە، خوش. گوللاندىيەدىكى دۆلەت كوماندىسى دېگەندەك. بىزمۇ شۇ 2019دىن باشلاپ بۇ شەرقىي تۈركىستان ئۇلۇسال كوماندا، يەنى بىز كۆنۈپ قالغان تىلىمىز بويىچە دېسەك، شەرقىي تۈركىستان دۆلەت كوماندىمىزنى قۇردۇق. خوش، خوش. ئىسمىدىن مەلۇمدە، ئەلۋەتتە. ھە. ئەلۋەتتە. شۇڭا مەن جىق توختالمىدىم. ئىسمىدىن مەلۇم بولغاندىن كېيىن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارغا ۋەكىللىك قىلىدىغان، ھەر بىر ئۇيغۇر مەن ئۆزۈمنىڭ پۇتبول كوماندىسى دېيەلەيدىغان بىر، ئەلۋەتتە. ئىسمىدىن كۆرۈنۈپ تۇرغاچقا. شۇنداق بولغاندىن كېيىن، بىز ھەر قانداق بىر دىياسپورا مەيلى ۋەتەن ئىچى سىرتتا بولغان قېرىنداشلار بولسا، بۇ بىزنىڭ كوماندا، مېنىڭ كوماندام دەپ ئالدى بىلەن بۇ ھېس تۇيغۇ بولۇشى كېرەك. ئەلۋەتتە. شۇنىڭغا، شۇنى ئالدىدىن چۈشىنىش كېرەك. ئاندىن كېيىن بىز ھازىرچە شەرقىي تۈركىستان پۇتبول جەمئىيىتى تەرىپىدىن بىزنىڭ قولىمىزدىن كېلىشىچە تەشۋىقات قىلىپ كېلىۋاتىمىز، ئالاقە قىلىۋاتىمىز. پۇتبولچىلارنى تەييار قىلدۇق، پروگرامما تەييار قىلدۇق. ھازىر بىردىنبىر دۇچ كېلىۋاتقان نەرسە ئىقتىساد. چۈنكى بۇ پۇتبولچى بالىلارنى بىز، يەنى ئەڭ يېقىن ئۆتكەن يا بولمىسا بىر يەردىن مۇنداقلا چاقىرىپ كەلگەن بالىلار ئەمەس. بىز بۇ پۇتبولچى ئەزىمەتلەرنى ئوخشىمايدىغان دۆلەتتىن ئەڭ ياخشى ئوينايدىغان پۇتبولچىلارنى قولىمىزدىن كېلىشىچە چاقىرىپ، بىر يەرگە يىغىپ ئەكېلىۋاتىمىز. خۇددى ئۆتكەن يىلمۇ شۇنداق يىغقانغا ئوخشاش. چۈنكى بىز شەرقىي تۈركىستاننى تەمسىل قىلغان بىر كوماندا بولغاندىكىن، ئەلۋەتتە شۇنىڭغا لايىق، ياخشى، ئەڭ ياخشى ئوينايدىغان پۇتبولچىلارنى يىغىمىز. شۇنىڭغا، بۇ ئىقتىسادنىڭ نەگە كېتىدۇ دېسەڭلار، شۇ بۇ بالىلارنىڭكى كىرا پۇلى، يەنى بېرىپ كېلىش ئايروپىلان پۇلى، ئاندىن كېيىن ياتاق پۇلى، ئەلۋەتتە، ئۇ يەرگە بارغاندىن كېيىن تاماقلار بولىدۇ، ئۇ بۇ ئىشلىتىدىغان يەرلەر بولىدۇ. خوش. ئەمەلىيەتتە بۇ شەرقىي تۈركىستان ئۇلۇسال كوماندىدىكى بارلىق ئەزالارغا، پۇتبولچىلارغا ئۇ كىرا پۇلى، ياتاق پۇللار ئەمەس. بۇلارغا ئەمەلىيەتتە نۇرغۇن مائاشلىق، يا بولمىسا نۇرغۇن ئۇنۋانلارنى بېرىشكە لايىق بىر بالىلار. چۈنكى ئەلۋەتتە. ئۇلارمۇ پەخىرلىنىپ باشقا چىقىۋاتىدۇ. ھەممىمىزگە ۋەكىل بولۇپ شۇ يەردە خەلقئارا سەھنىدە ئويناۋاتىدۇ. گەرچە ئۇ بالىلار ئۇنى تەلەپ قىلمىغان بولسىمۇ، ھازىر شۇنداق رازى. مۇشۇ پۇرسەتكە ئېرىشكىنىمگە شۇنداق رازى دەپ، شۇنداق خۇشال بالىلار كەيپىياتى. ئەمما ھازىر شۇ ناھايىتى ئەپسۇس، بىز تور بېتىمىز ئارقىلىق، سوشال مېدىيا ئارقىلىق ھېچ بولمىغاندا بىر 25 مىڭ ياۋرودىن 30 مىڭ ياۋروغىچە كېتىدۇ دەپ ھېسابلىدۇق. ھازىرقى ئەھۋالىمىز 13 مىڭ ياۋرو يىغىلدى. مۇسابىقە ناھايىتى ئاز قاۋاتىدۇ. بىزنى بىردىنبىر ئەنسىرىتىۋاتقان نەرسە شۇ ئىقتىساد بولۇپ قالدى ھازىر. خوش، خوش، خوش. ئەلۋەتتە، مەن ئىشىنىمەنكى، يەنى بۇ، ئەلۋەتتە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز بۇنى كۆرگەندىن كېيىن، بۇنى ئەلۋەتتە بۇ خەۋەر ئانالىز پروگراممىمىزدىن كېيىن مانا پارچىلاپمۇ قويىمىز، سىلەرمۇ قويىسىلەر ئەلۋەتتە. بۇ خەلقىمىز كۆرگەن، خەلقىمىز قولىدىن كەلگەنچە، بۇ ھېچقانچە نەرسە ئەمەسچۇ مەنچە بۇ تەلەپ قىلىنغان مەبلەغ. 100% ناھايىتى نەتىجىلىك ئاياغلىشىدىغانلىقىغا ئىشىنىمىز. خەلقىمىزمۇ ھەم بۇنىڭغا ئەلۋەتتە قولىدىن كەلگەنچە بۇ قوللايدىغانلىقىغا 100% ئىشىنىمىز يەنى. مۇۋەپپەقىيەت تىلەيمىز سىلەرگىمۇ. كۆپتىن كۆپ رەھمەت، قىممەتلىك مەلۇمات بەرگەنلىكىڭىز ئۈچۈن. رەھمەت سىزگىمۇ. ئالدىن شۇ بىزنىڭ فورمىمىزنى يەنە بىر كۆرسىتىپ قوياي مانا. مۇشۇ كىيىم ئارقىلىق پۇتبولچىلار، ئاي يۇلتۇز بايراق بار. ئەلۋەتتە. سپورت دېگەن بىزنىڭكى مۇشۇ سپونسور قىلغان ماركا، ئاۋسترالىيە ماركىسى. ناھايىتى ھەممىمىز ھەر قانداق بىر ماشائاللا، بەك چىرايلىق بوپتۇ، ھە. پەخىرلىنىدىغۇدەك بىر ئىش بۇ ئەمەلىيەتتە. شۇنىڭغا، ئەلۋەتتە، ئەلۋەتتە. تۆۋەنچىلىك بىلەن يەنە بىر قېتىم دىياسپورادا ياشاۋاتقان بارلىق قېرىنداشلارغا قولۇڭلاردىن كېلىشىچە مەيلى ماددىي ۋە مەنىۋى شەكىلدە قوللاپ بېرىشىڭلارنى ۋە شۇ مۇسابىقىلەردىمۇ نەق مەيداندىمۇ قويىدىكەن، شۇ نەق مەيداندىمۇ ئۇنتۇماي كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەڭ ئاخىرىدا ئەلۋەتتە ئىستىقلال قانىلىغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت مۇشۇ پۇرسەتنى رەھمەت، رەھمەت سىلەرگە. بىز رەھمەت ئېيتىمىز. مۇۋەپپەقىيەت تىلەيمىز ئىنشائاللا پۈتۈن ماھىرلىرىمىزغا. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، بىزمۇ بۇ ئېكراندىن پۈتۈن خەلقىمىزنى، بۇ ماھىرلىرىمىزنى، ئەزىمەتلىرىمىزنى، بىز ئۈچۈن ۋەكىللىك قىلىۋاتقان مەيلى نەدە بولسۇن، قانداق بىر مۇسابىقىگە قاتناشسۇن، بىر ئۇيغۇرنىڭ ئىسمى بىلەن، ئۇيغۇرۇم دەپ بىزنىڭ ۋەتەننىڭ بايرىقىنى مەيدىسىگە لەپىلدىتىپ تۇرۇپ، شۇ كىيىملەرنى كىيىپ تۇرۇپ، بىزگە ۋەكىللىك قىلىپ ئوينايدىغان بۇ ماھىرلىرىمىزنى قولىمىزدىن كەلگەن. بۇ يەردىكى سۆزلەنگەن مەبلەغ ھېچبىر نەرسە ئەمەسچۇ بىز مۇھاجىرەتتە ياشاۋاتقان خەلقىمىز ئۈچۈن. بۇنىڭدىن نەچچە ھەسسە كۆپ بولسىمۇ، پۈتۈپ كېتىدىغانلىقىغا 100% ئىشەنچىم كامىل. كۆرۈرمەنلىرىمىزنى قولىدىن كەلگەنچە، شۇنداق بولسىمۇ، پۈتۈپ كېتىدىغانلىقىغا ئىشەنچىمىز كامىل بولسىمۇ، بۇ مېنىڭ كۆڭلۈم دېگەن شەكىلدە، مەيلى ئاز كۆپ، بۇ ياشلىرىمىزنى قوللاش، بۇلارنىڭ روھىنى كۆتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىشقا چاقىرىمىز.